سلام تقاتلت الفيديو خمي لكم نلومي بزعبة عسرت مللي طبيعات وي بحريات ناي كانسر كنرينا تقداماي بحري كتصالنت زلوه ناي مربح ملكت محلاو مالتي ويكا sustaining proliferative signaling إلنا نصوع أب أكلات ودسب وهيتات نخرابحو نخعابيو كما أقولون ناي عبيت ملأختات ويكا growth signaling يدليون كما أبنت ناي عبيت ملأختي خاء estrogen insulin كمون epidermal growth factor يوم እዞም ናይ ዕብየት መመሓላለፍቲ ባእታታት ወይ ከዓ ግሮዝ ሲግናልስ ወህዮ ኣብ ኣካላትና ንኽራብሑን ንኽመቃቀሉን ከምኡ እውን ንኽዓብዩ ይሕግዙ። እዚ ከዓ ኣካላት ወዲ ሰብ ነዚ መካኒዝም ከማዕብል ዝኽኣለ ብናይቲ ደጋዊ ኩነታት ናይ ወህዮ ሓበሬታታት ኣብ ግምት ክእቱ ይሕግዝ። ንኣብነት ኣብ ፅንኩር ኩነታት ዋሕዲ ኦክሲጅን ወይ እውን ግሉኮስ ምስ ዝህሉ ኩሎም ወህያታት ኣይኮኑን ዝራብሑን ዝማቀሉን። ከምዚ ከዓ ኩሎም ጥዑያት ወህያታት ዝኾኑ ንዕብየት ዘይምችእ ኩነታት ምስ ዝህሉ ምርባሕ ደው ይብሉ። በአንጻሩ ናይ ካንሰር ወህያታት ናይ ገዛ ርእሶም ንዕብየት ዝሕግዙ ምልክታት ብገዛ ርእሶም ብአውቶክራይን ዝበሃል ኣገባብ ይማዕብሉ። አውቶክራይን ማለት ወህያታት ካንሰር ናይ ዕብየት ሓበሬታታት ብገዛ ርእሶም ብምዕባል ነቲ ካንሰር ወህዮ ሓበሬታ ብምስጣት ገዛ ርእሶም ይራብሑን ንኽዓብዩን ይሕግዞም። ወይ እውን ኣብ ከባቢኦም ንዝርከብ ናይ ካንሰር ወህዮ መልእኽቲ ብምስጣት ንኽራብሑን ንኽባዝሑን ይገብሩ። ኣብዚ ግዜ እዚ ንዕብየት ዝሕግዙ ባእታታት ዝዓክቱ መድሃኒታት ኣለዉ። ንኣብነት ኢማቲኒብ ዝበሃል መድሃኒት ናይ ዕብየት ዝሕግዙ ምልክታት ንምዕጋት ብሓካይም ይወሃብ። እቲ ካልኣይ ባህሪ ከዓ ምክልካል ሞት ናይ ካንሰር ወህያታት ወይ ከዓ ሬዚስቲንግ ሴል ዴዝ እዩ። ወህያታት ከቢድ ጉድኣት ናይ ዲኤንኤ ምስ ዘጋጥሞም ኣካላትና ነቲ ናይ ወህዮ ንክመውት ይገብሮም። እዚ ማለት ወህዮ ክዕረ ዘይክእል ናይ ዲኤንኤ መጉዳእቲ ምስ ዘጋጥሞ ኣካላትና ብኣፖፕቶሲስ ዝበሃል ኣገባብ ይቀትሎ ማለት እዩ። ብዝተፈላለዩ ምክንያት ከቢድ መጉዳእቲ ናይ ዲኤንኤ ምስ ዘጋጥም ቱመር ሰፕሬሰርስ ወይ ከዓ ሕበጥ ንኸይፍጠር ዝከላኸሉ ከም በዓል P53 ከምኡውን ሬቲኖፕላስቶማ ነቶም ናይ ፕሮአፖፕቶቲክ ፕሮቴይንስ ተባሂሎም ዝፅውዑ ንቅትለት መጉዳእቲ ዝወረደ ወህዮ ዝሕግዙ ባእታታት ብብዝሒ ንኽፈርዩን ብምግባር ነቲ ናይ ዲኤንኤ ጉድኣት ዝወረደ ወህዮ ይኣልዮም። ይኹን ዳ እምበር ኣብ ካንሰር P53 ጉድኣት ስለ ዝወርዶ እቶም ዝተጎድኡ ወህያታት ንምቕታል ዝሕግዙ ባእታታት ፕሮአፖፕቶቲክ ብውሕድ ዓቕን ይፈርዩ። ብኣንጻሩ ዲኤንኤ ዝተጎድኡ ወህያታት ንኽፈርዩን ንኽራብሑን ዝሕግዝ አንታይ አፖፕቶቲክ ዝበሃል ፕሮቲናት ባእታታት ከም በዓል BCL2 BCLXL BCLW MCL1 A1 ብብዝሒ ብምፍራይ ነቲ ዝተጎድኡ ወህዮ ናይ ምቕታል መስርሕ ይዕንቅፁ። በዚ መንገዲ ከዓ ወህያታት ካንሰር ንኽቕፅሉ ይሕግዞም። ኣብዚ ግዜ እዚ ነዚ ዝገለፅናዮ መስርሕ ንምሕካም ፀረ ሉኪምያ መድሃኒታት ኣለዉ። ንኣብነት ቬነቶክላክስ ከምኡውን ፓርፕ ዝዓክቱ ከም በዓል ኦላፓሪብ ዝበሃሉ መድሃኒታት ኣለዉ። እቲ ሳልሳይ ባህሪ ከዓ ደረት ዘይብሉ ናይ ምምቃል ዓቕሚ ምምዕባል እዩ። ኢኔብሊንግ ሬፕሊኬቲቭ ኢሞርታሊቲ ወህያታት ቅድሚ ምማቶም ወይ ምርባሕ ምቁራፆም ክንደይ ግዜ ክመቃቀሉ ወይ ክራብሑ ኣቐዲሙ እዩ ዝውሰን። መብዛሕትኡ ግዜ ሓደ ጥዑይ ወህዮ ወዲ ሰብ ቅድሚ ምማቱ ካብ 40 ክሳብ 60 ግዜ ይመቃቀል። እዚ ውሱን ናይ ምምቃል ዓቕሚ ናይ ወህያታት ሃይፍሊክ ሊሚት ተባሂሉ ይፅዋዕ። እዚ ዝኾነሉ ዓብዪ ምክንያት ከዓ እቲ ናይ ደገ ጫፍ ናይ ክሮሞዞም ብተለምዶ ቴሎሜርስ ተባሂሉ ዝፅዋዕ ኣብ ነፍሲ ወከፍ ናይ ምምቃል ወህዮ እናሓፀረ ስለ ዝኸይድ እዩ። ኣብዚ ግዜ ምምቃል ወህያታት ወዲ ሰብ ቴሎሜርስ እናሓፀረ ምዝኸይድ ክልተ መራፂታት ኣለዎ። እቲ ሓደ መራፂ እቲ ወህዮ ብኣፖፕቶሲስ ዝበሃል ኣገባብ ይመውት ወይ እውን ብሰነሰንስ ተባሂሉ ዝፅዋዕ ኩነታት የጋጥም። እዚ ማለት ወህዮ ምምቃል የቋርፅ ግን ከዓ ኣይመውትን ማለት እዩ። ኣብ ናይ ካንሰር ወህያታት ምስ እንሪኦም ግና ብቐፃሊ ንኽራብሑን ንኽመቃቀሉን ይኽእሉ። እዚ ከዓ ብምክንያት ሓደ ኣገዳሲ ፕሮቲን እዩ። እዚ ፕሮቲን ከዓ ቴሎሜሬስ ተባሂሉ ይፅዋዕ። ቴሎሜሬስ ዝበሃል ኤንዛይም ንካንሰር ብቐፃሊ ንኽመቃቀሉ ይሕግዞም። ራብዓይ ኣገዳሲ ባህሪ ናይ ካንሰር ከዓ ንዕብየት ዝዓክቱ ምልክታት ዘይምእዛዝ ወይ ከዓ ኢንሴንሲቲቪቲ ቱ ግሮዝ ኢንሂቢቲንግ ሲግናልስ ወህያታት ምቁፅፃር ክልተ ገዳሲ ንዕብየት ዝከታተሉን ዝዓክቱን ፕሮቲናት ኣብ ናይ ዕብየት መስርሕ ይሕለዉ። እዞም ንዕብየት ምምቃልን ወህያታት ዝቆፃፀሩ ከዓ ሬቲኖብላስቶማ ከምኡውን P53 ይበሃሉ። እዞም ንዕብየት ምቁፅፃር ወይ ምምቃል ወህያታት ዝቆፃፀሩ ፕሮቲናት ኣብ ግዜ ዋሕዲ መግቢ ወይ ኒውትሪንትስ ከምኡውን ወህዮ ጉድኣት ምስ ዘጋጥሞ መስርሕ ምምቃል ወህያታት ደው የብልዎ። ብኣንጻሩ ኣብ ወህያታት ካንሰር እዞም ንዕብየትን ምምቃልን ዝቆፃፀሩ ጉድኣት ስለ ዝወርዶም ካብ ስራሕ ወፃኢ ስለ ዝኾኑ ወህያታት ካንሰር ብዘይ ገደብ ንኽራብሑን ክመቃቀሉን ይኽእሉ። ብዘይ ካዞም ዝገለጽናዮም P53 ከምኡውን RB ወይ ካዞም ቱመር ግሮዝ ኢንሂቢተርስ
إلنا نصوعهم وهيتات ننحدهم أزيم مزطابقو وي مزجقاجقو عبيت وهيتات دو يبلو إذا مسرح خا بقى تححز بروتينات كم بعل كاديرينز كمون انتجرينز زبحال بروتينات يو إذا مستقصنا يوم أتححز بروتينات كنا أبناء كانسر وهيتات سلزي يلو مالت قد سلزوردهم كاب سرح وصاع سلزغون وهيتات كانسر كاب حد بوتا نابكال بوتا أكلات ود السب كأساسو كما أقولي يخلو مالتيو حمشاي بحري ناي كانسر كا حدث السراو الدم مفتاري وهيتات وصن عقن متن أكسجين كمون مأزاتات بسراو الدم يرخبو بانصارو وهيتات كانسر بزح عقن مجبن كال نعبيت زقل كل بأتاتاتن بسراو الدم يرخبو اتزرخبو خا بحدث توسخ سراو الدم بمفتاري إذا مسرح الزوم حدش سراو الدم ناي كانسر وهيتات كا أنجيوجينيسيس بحال إذا مسرح زين مفتار بناء عبيت بأتاتات ويكا جروس فاكتورز كم بعل فاسكولار اندوثيليال سيل جروس فاكتور وي VEGF تباهيلون صوعيهم أبز جزء زي بيفوكزيماب زبحال مدحانيت نزوم ناي عبيت بأتاتات المكلخال ناي طب سامبو كمون مع انطا كانسر زلوم سبات يوهب شادشاي بحري ناي كانسر كا منقساسن مورارن أقدستي هواسات يو activating tissue invasion and metastasis وهيتات كانسر كابتس تفطرولو ناب كالق كفال ودسب كنقساسو يخلو إذا خا بقطتا نت سرعة الدم ويكا ليمف تيشو بمقتاو يتكبر بخمس جواب كا ناب استفلالي هواسات ناتنقساسو قداتن عنوتن يوردو إذا ناي كانسر منقساس عقم باستفلالي أجابات يمعبلو كادرينز دبحال وهيتات ننحدهم كم استحاز قبر بروتين بمعناو ويكا بماتريكس ميتالو بروتيز بمفرايو بدحرزي كاب تستفطر لبوتا ناب سراو الدم بمقتاو ناب استفلالي هواسات ينقساسو بدحرزي ها توم ناي كانسر وهيتات بكيموتاكسيس زبحال أجاب ناب حق بوتا ينقساسو كيموتاكسيس مالت وهيتات ويكا هواسات أكلاتنا كيموتاكسينز زبحال بأتاتات بمفراي توم بأتاتات كا ناي كانسر وهيو ناي مسحب بحري اللهم بزي كاز وهيتات كانسر CXCR4 ويكا كيموكاين ريسبتور تايب 4 زبحال بمفراي ناب استفلالي هواسات نمورارن نمقصصارن يحجزهم شاوعي بحري خا زي مؤزوز مقصصار مقبي أو وهيو ويكا دي regulating cellular metabolism طريات وهيتات أكلات ودسب أكسجين أبزلو الجزية جلوكوز بمقصال 32 ATP إنرجي يفري بأنصار وهيتات ناي كانسر أنايروبيك بزبحال الجواب مالت أكسجين أبزي بالأوان مقبوم نخرخو يخلو إذا مسرح زخاء وولبرغ إفكت تبايلي صوع إذا مسرح مفراي إنرجي خاء نوهيتات كانسر توسخ تبعتاتات نخفري يحجزهم نابنت كا أمينو أسيد كمون ليبيد نخفري يحجزهم مالتي إزيهم كأتم مسرة وين أقدس النوهيتاتهم شامناي بحر خاء مشكع ومثلال ناي سرعة مكلخال أكلاتي سرعة مكلخال أكلات ودسب نستقل وهيتات نزهلو بمكتتال زاد السقمتي وسدلو يخون دا أمبر وهيتات كانسر نسرعة مكلخال أكلات ودسب بمشكع وبمثلال نزم مسرح زي حلفوه كم أبنت كانسر PDL1 ويكا بروغرام دز ليغاند 1 زبحال بروتين أبتدقاو كفال ناي كانسر وهيتات بمعبال إذا خا PDL1 بوغونو نتوم ليكوسايتس ويكا تصعد وهيتات دم ناي كانسر وهيتات نخيق قتلوهم يحجزهم مالتي تاشعي بحر خا جينوميكاوي زي رقنت ويكا جينوميك انستابيليتي وهيتات كانسر جينوميكاوي زي رقنت سلازلهم إذا مالت بسنك زي مهلاو ناي DNA ريبير ويكا ناي DNA متعرراي زخونا زقاتمهم واحد مقبي يخون زي متشو كبابي نخد صاورون نخحلفون يحجزهم مالتي عسرين نمود أتان بحر خا حبت زدنفع ندري ويكا tumor promoting inflammation ندري أبقلقات عميتات أم جمرتات درجة معال نزركو نيوبلاستيك حقازي نعبيت جمرت نيوبلازمنا مول درجة من شروع نمعال عقم خمز اللو يزقلت بزي كازي ندري زتفرع لي كيميكالات بمفراي نمعال نبزر على درجة كانسر كديبو يحجزو مالتي عسرت بحريات كانسر رئينا تنقي حمام كانسر جن انتاي تنقي حمام كانسر أزيم بزحات كوان تخونو قد خبأتهم المتقاس جن حادة الكولي كتصالي الكول زوزو ترسب إتا الكول من DNA زبحال جينيتيكاو باقتها ناي وهيو بمعناو أو أكلات ودسب ببزح متن إستروجين كمون إنسولين بموسخ نعبيتن مربحن وهيتات كاب قصص الوصعي نخوخون يقبر الكول مساي بزيادة ناي آف كسعي تسلام كبدين ناي طوب كانسر كمون ناي قطين معنتا يقال عنا كالاي تنكي شجارة دعلا حموش شح استفلالي كيميكالات زحازين كابهم اتهم 7 كيميكالات
ብቐጥታ ካንሰር ከስዕቡ ዝኽእሉ ኬሚካላት እዮም። ንዲኤንኤ ወይ ከዓ ነቲ ጀነቲካዊ ባእታ ናይ ዋህዮ ብምዕናው ንምርባሕ ካንሰር ይሕግዙ። ብዘይካ እዚ ሽጋራ ንምዕራይ ናይ ዲኤንኤ ወይ ከዓ ዲኤንኤ ሪፔር ከቢድ ይገብሮ። ሳልሳይ ጠንቂ ክስዐ እዩ ወይ ከዓ ኦበሲቲ። ኣብ ዝኸስዑ ሰባት ልዕሊ ዓቐን ዝኾነ ስብሒ ስለ ዘለዎም ኢስትሮጅን ብብዝሒ ንኽፈሪ ይሕግዞም። እዞም ኢስትሮጅን ከዓ ንዕብየትን ንምርባሕን ዋህያታት ናይ ካንሰር ክሕግዙ ይኽእሉ ማለት እዩ። ከም ራብዓይ ጨረርታ ወይ ከዓ ራዲሽን እዩ። ጨረርታ ኣብ ልዕሊ ዲኤንኤ ዕንወት ብምግባር ካንሰር ከስዕብ ይኽእል። እዞም ጨረርታ ከም ንኣብነት ራዶን፣ ኤክስሬይ ከምኡውን ጋማ ሬይ እዮም። ከም ሓምሻይ ከዓ ዕድመ እዩ። ዕድመ ምስ ምድፋእ ውህሉል ናይ ዲኤንኤ መጉዳእቲ ወይ ከዓ ዲኤንኤ ሚቴሽን እናተዋሃለለ ምስ ዘይዕረዩን ካንሰር ከስዕቡ ይኽእሉ እዮም። ይኹን ዳ እምበር መንሽሮብ ንኣሽቱ እውን ከምኡውን ኣብ መንእስያት ክርአ ከም ዝኽእልካ ዘይምርሳዕ። ሻውዓይ ከዓ መልከፍቲ ቫይረሳት ከም ኣብነት ሂዩማን ፓፒሎማ ቫይረስ ወይ ከዓ ኤችፒቪ ናይ ክሳድ ማህፀን ከስዕብ ይኽእል። ብዘይካዚ ሄፓታይትስ ቢ ከምኡውን ሄፓታይትስ ሲ ናይ ጸላም ከብዲ ካንሰር ከስዕቡ እውን ይኽእሉ እዮም።